ዘለና ትሕዝቶ ልዕሊ 60 ኢትዮጵያውያን ኣብ ሞዛምቢክ ሞይቶም ተረኺቦም። ዛሬ ጠዋት ሰማና ነው ሎሚ መዓልቲ ንጎይና ሰሚዕና ኣብ ውሽጢ ኮንተይነር መኪና ተሓፊኖም ከም ዝሞቱ እዩ ዝሕበር ኣሎ። ምስ ኣብታ መበገሲት ኮሮና ቫይረስ ዝኾነት ቻይናዊት ከተማ ውሃን ዝርከብ ኤርትራዊ ዝተገበረ ቃለ መሕተት ሓዲርና ከመይ ኣለኹም ከመይ ሓዲርኩም ናተባሃልና መጠና ሓበሬታታት ናተግበርና ብከምዚ ኢና ንሓልፎ ዘለና። እዚኦምን ካልኦትን ምስ ሓፀርቲ ዜናታት ዝዕለት ክህልውናዮም ክትከታተሉና ብክብሪ ንዕድመኩም። ሃገረ ቻይና ንኮሮና ቫይረስ ዝተቆፃፀሮት እያ ትመስል። ኣብ ገለ ከተማታት ድሮ ኣብያተ ትምህርቲ ንክጅመር ትሸባሸባላ። ኣብታ መበገሲ ዝሕማም ዝኾነት ከተማ ውሃን ዶክትሬት ዝገብር ዘሎ ወኪል ኤርትራውያን ተምሃሮ ውሃን ሄኖክ ንጉሰ ንህሉው ኩነታቶም ገሊፅልና ኣሎ። መጀመርታት ላይ ብዙሕ ፓኒክ ገይሩ እዩ ትእሰብ ድሓር ግን ክረጋጋእ ጀሚሩ። ንኣብነት መዓልታዊ ተንክብ ገብረን እትኽእል ነገራት እንታይ እየን ናብቲ መፅናዕትኻ ተተኩር ማለት እዩ። ፔፐርካ መፅሓፍ ድዩ መፅሓፍ ሳ ምንባብ ካልእ ዝኾነ ንጥፈታት ኣብታ ዘለካ ያሩን ኮይንካ ነተንክብ ገብረን ትኽእል እናገበርካ። ድሓር እውን ኣብ ውሃን ዘለና ናትና ግሩፕ ቻት ኣለና ኣብኡ ኮይናኻ ንሓድሕድና ከመይ ኣለኹም ከመይ ሓዲርኩም እናተባሃልና ነቲ ዝመፀና ሓበሬታታት እናተግበርና ብከምዚኢና ንሓልፎ ዘለና ማለት እዩ። ክ ኣብዚ ሕጂ እዋን ካብ ቻይና ፅቡቅ ዝመስል ተስፋ እዩ ዝረአ ዘሎ ነቲ ሕማም ተቆፃፀረቶ ትመስል። ካብቲ ናይ ቻይና ተመክሮ ካልኦት ሃገራት እንታይ ክወስዳ ክእላ? ንክቆፃፀርዎ ዝሓገዞም ነገር ከይኒር መሲልካ ብዝተፈላለዩ ማሕበራዊ መራከቢታት ናታቶም ካልኣይ ዘን ናይ ቴሌኮሙኒኬሽን ውሃብቲ ኣገልግሎታት ሳልሳይ በቲ ሎካል ጋቨርመንት ናይ ውሃንን ናይታ ዞባን ካብኣይ ድማ ብዩኒቨርስታት ነቶም ተምሃሮ ማለት እዩ ሓምሻይ ብኮሚኒቲስ ከዓ ነቲ ነባሪ ህዝቢ ከዓ በብትናቱ ኮሚኒቲ ዝወሃብ ቀፃሊ መምርሒታት ነይሩ ማለት እዩ። ካብቲ ኣዝዩ ተድንቆ ሓደ ባህሪ ናይ ህዝቢ ቻይና እንታይ ነቲ ዝወሃቦም መምርሒታት ብቐጥታ እዮም ዘተግብሮ ኣይትውፅኡን ከዳ ተባሂሉ ኣብ ፅርግያ ዝወፅ ሰብ የለን። ሕጂ ዲስፕሊን እያ ማለት እያ መወዳእታ ክመፅእ። ሄኖክ እስኻ ምስ ብፆት ክኾንካ ካብ ውሃን ንመንግስቲ ኤርትራ ገለ ምስ ኮሮና ቫይረስ ኣብ ዝተሓሓዝ ጉዳይ ገለ ሓገዝ ተበርክትለኹም እሞኒ ካብ ምንታይ ተበጊስኩም ኢኹም ነዚ ክትገብርዎ ተቐሲብኩም? ከም ሓገዝ እኳ ኣይኮነን ብዓብዪ ግን እቲ ህዝብና ኣብዝሃለና ሃሊና ደቁፍ ሰዕ ዝኮንና ኣብ ጎንኹም ኣለና ንምባል ድሓን ኣለና ድሓን ወፂና ኢና ካብዚ ዝነበረ ቅልውላው ናይ ቫይረስ እሞ ንሕና ከዓ ምሳኹም ከዓ ኣለና ሕጂ ኣጆኹም ዝስገር ነገር እዩ ንምባል እንተዘይኮይኑ ከም ሓገስ ኢልና እውን ኣይሓሰድናዮም ንሕና ምልክት ሲምቦል እዩ። ኣብዚ ሕጂ እዋን ዝሕማም ኣብ ሃገር ኤርትራ ከምኡውን ኣብ ኢትዮጵያ ኣትዩሎ ሰብ እንታይ ዓይነት ግንዛበ ክሕዝ ኣለዎ ኣብ ዝብል ኣምር ናትካ መልእክቲ እንታይ ይኸውን ናብዚ ህዝቢ እዚ? ክፍልፎ ዝደሊ መልእክቲ እንታይ እዩ? ብምሉእነትና ኣነባብዳ ስታይል እንድሕር ርኢኸዮ ሶሻል ስለ ዝኾነ ሰላም ምብህኻል ምስዓም ምትእኽኻብ ዝፈቱ ኣካል ባህልና እዩ ድማ ንስ ሕማቅ ነገር ኣይኮነን። ኣብ ከምዚ እዋን ግን ሸለልትነት ከነርኢ ኣይግባአናን ነቲ ዝወሃለና መምርሒ ሸለል ክንብሎ ኣይግባአን። ምትእክኻብ ፅቡቅ ኣይኮነን ድሕር ኢሎ ሞ ፅቡቅ ኣይኮነን ማለት እዩ ዘለና ምስክር ኢና። ነዚያ እንተደኣ ሓሲቡ እቲ ህዝቢ ብዘይ ዝኾን ይኹም ፀገም ክቋፃፀሮ ከምዝኽእል ንጥርጣር የብለይን ማለት እዩ። የመስግነካ ሄኖክ ኣነለያነውን። ዜናታት ዘቕርበልኩም ኣክሊሉ ፀጋይ። ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ሎሚ ናብ ኣባል ሃገራት ጉጅለ ዕስራ ብዝፀሓፈ ደብዳቤ ምስ ኮሮና ቫይረስ ብዝተሓዝ 150 ቢልዮን ዶላር ንኣፍሪቃ ሓገዝ ክግበር ሓቲቱ። እዚ ሓገዝ ኣገልግሎት ሃንደበታዊ ፀገማት ጥዕና በጀት ድጎማን ሸርፎ ወፃእን ክብ ንምባል ከምኡውን ብሰንክለ በዳ ኮሮና ቫይረስ ንዝተሃሰዩ ትካላት ንግድን ኩባንያታትን ንምድጋፍ ከም ዝውዕል ኣብቲ ደብዳቤ ሓቢሩ። ሃገራት ኣፍሪቃ ንዝወሰዶ ልቓሕ ዝሕተቶኦ ወለድ ክስረዝን ትሑት ኣታዊ ዘለዎን ሃገራት ገለ ካብ ዕደን ክስረዘለንን ፀዊዑ። ኣብ ኤርትራ ሓዳስ ኣመሓዳሪት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ከም ዝተመዘዘት መንግስታዊ ማዕኸናት ዜና ሓቢረን። ወይዘሮ ኣስመረት ኣብርሃ ነቲ ነዊሕ ዘይገበረ ብርጋዴር ጀነራል ተኽለ ልብሱ ተኪኣ ኣብ ጊንዳዕ በቲ መዝነት ኣኼባ ከም ዘካየደት እዩ እቲ መግለፂ ዝጠቅስ። መንግስቲ ኤርትራ መብዛሕትዋን ንሽመት ሰበ ስልጣን ወግዓዊ መግለፂ ኣይህበሉን እዩ። ኣብታ ምንጭ ለበዳ ኮሮና ቫይረስ ዝኾነ ቻይናዊ ከተማ ውሃን ተነቢሩ ዝፀንሐ ተሪር ናይ ምንቅስቃስ እገዳታት ካብ ዕለት 8 መያዛ ጀሚሩ ብከፊል ከም ዝፈኩስ ሰመዝ ሓቢሮም። ትስጉምቲ ንሓደ ሰሙን ዝኣክል ዝኾነ በቲ ቫይረስ ዝተለኸፈ ዘይምርካቡ ተስፋ ስለዝሃበ እዩ ተወሲኑ። እታ ከተማ ብትርከበሉ ኣውራጃ ሁበይ ዝፀንሐ ናይ መጓዓዝያ እገዳታት እውን ካብሎም መዓልቲ ለይቲ ጀሚሩ ክለዓል እዩ።
ኣብ ኢጣልያ ሓደ ብኮሮና ቫይረስ ዝተለኸፈ ቀሺ ነቲ ኣብ ሆስፒታል ዝጥቀመሉ ዝነበረ መተንፈሲ ቬንትሌተር ንሓደ ካብኡ ዝንእስ ግዳይ ናይቲ ቫይረስ ድሕር ምሃቡ ከም ዝሞተ ተገሊጹ። ወዲ 70 ዓመት ገባር ሰናይ ኣባ ጉሰፐ በራርደሊ ኣብታ በቲ ለበዳ ዝተሃሰየት ከተማ ሎቨረ እዩ ሞይቱ። ጣልያን ሎም መዓልቲ ጥራይ 743 ግዳያት ኮሮና ቫይረስ ብሞት ስኢና ኣላ። ኢትዮጵያውያን ስደተኛታት ኣብ ሞዛምቢክ ዝኣተተ ሞይቶም ተረኺቦም። እቶም ስደተኛታት ሎም ሰለስተ ንግዋ መኪና ሞይቶም ከም ዝተረኽቡ ተፈሊጡሎ ተኽል ማርያም በኺት ተወሳኺ ቀሩበ እዩ። እቶም ኢትዮጵያውያን ስደተኛታት ናብ ሞዛምቢክ ክሰግሩ ከም ዝሞቱ እዩ ዝግለጽ። ነዚ ጉዳይ ብቐረባ ዝከታተሎ ዘሎ ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ደቡብ ኣፍሪቃ ክኸውን እንከሎ ኣምባሳደር ሸፈራው ተኽል ማርያም ብዛዕባ እቲ ኩነታት ሓበሬታ ከም ዘለዎን ምፅራይ ይገብር ምህላውን ንቢቢሲ ተዛሪቡ። ዛሬ ጠዋት ሰማና ነው ሎሚ መዓልቲ ንጎይና ሰሚዕና ዝርዝር መንቀል ሞት ኣብ ቀፃሊ ዝፍለጥ ኮይኑ ሕዚ ኣብ ኢድና ዘሎ መረዳእታ ግን ኣብ ውሽጢ ኮንተይነር መኪና ተሓፊኖም ከም ዝሞቱ እዩ ዝሕብር። ኣብኡ ዘለዉ ናይ ኢሚግሬሽን ሰባት ነቲ ጉዳይ የፃሪዎዮም ዘለዉ። ስለዚ ካልኦት መረዳእታ እውን እቲ ምፅራይ ምስ ተወድአ ንፈልጦ እዩ ዝኸውን። ምናቀው ነገር ይሆናል ማለት እዩ። ሰራሕተኛታት ኢሚግሬሽን ሞዛምቢክ ነታ መንኪና ዶ ምስ ኣበልዋዩ ሞት ናይቶም ስደተኛታት ክፍለጥ ክኢሉ መንቀል ሞት ናይቶም ስደተኛታት ንምፅራይ መርመራ ይግበር ከም ዘሎ ዝገለጹ ሰብ መዚ ሞዛምቢክ እቶም ስደተኛታት ሰኣን ኣየር ተዓፊኖም ሞይቶም ክኾኑ ከም ዝኽእሉ ግን እዩ ዝግመት። ቁፅሪ ዝሞቱ 64 ከም ዝኾነ ድማ ኣምባሳደር ሸፈራው ሓቢሩ። እዚ ከማላዊ ወደ ሞዛምቢክ ካብ ማላዊ ናብ ሞዛምቢክ ኣብ ዝገብሮ ጉዕዞ እዩ ዝሓደጋ ኣብ ዘስካሕ ኩነታት ኣጋጢሙ ዘሎ። ኣብኡ ካብ ዝነብሩ ኢትዮጵያውያን ማሕበረሰብ ትካል ስደተኛታት ዓለምን ቤት ዕዮ ኢሚግሬሽን ሞዛምቢክን ብዝረኸብናይ መረዳእታ መሰረት ከባቢ 78 ሰባት እዮም ኣብታ መኪና ነይሮም። ካብኦም 14 ብሂወት ክተርፉ ከለዉ 64 ከም ዝሞቱ እዩ ሓበሬታ ዘለና። ሂወታቸው ሳልፍ እንዳልቀረ ነው ኣሁን ያለው። ሰራሕተኛታት ኢሚግሬሽን ከም ዝሓብርዎ ካብ ውሽጢታ መንኪና ድምፃውያት ምስ ሰምዑ ስደተኛታት ክህልዉ ከም ዝኽእሉ ብምጥርጣሮም እዮም ነታ መንኪና ደው ኣቢሎማ። መራሒ ናይታ መንኪና ግን ደው ክብል ምስ ተሓተ ድልየት ኣይነበሮን። እቶም ዝደሓኑ 14 ስደተኛታት ሕክምናዊ ሓገዝ ይግበረሎም ከም ዘሎ ኣብ ደቡብ ኣፍሪቃ ኣምባሳደር ኢትዮጵያ ሸፈራው ተኽል ማርያም ገሊጹ። كما حديركم كرحان لكم هو املاخ يقلل لهم بري قرمكم سابح حفتنا دحان الله تمالي بتعم برتعوانيرو لو معالتي رخيبانير لقو كاتزنو بروتو تحيش ابغزان بينا ازلا دحاني الاتو زيادة جنب على مبنى تتغنى عمالتي بزيادة جن نحجي مأتوي ناب لايف ከኣቱ ዝኽኣለኒ እንታይ እዩ ኣብዚ ድሮም ተለኣዩ ንርከብ ሰብ ትካላት ሲ እዞም ሰብ ድኳናት ማለት እዩ ብብዝሒ ሰብ 40-50 ሒዞሞ እዮም ዝሓድሩ ዘለዉ ሕግዝ ዝበሃል ኣይክብሩን ዘለዉ ሰባት ክልኩምልና እዮም ዝብል ጥርዓናት ብብዝሒ መፂ ቅድም ቀዳድም ኣነ ኣብዚ ወፂእ ክሕብር ደልየ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ግድን ክንሕብር ስለ ዘለና ማለት እዩ። እዞም ሰብ ድኳን ሓላፍነት ክሳብ ማዕር ክንደይ ከም ዘለኩም ክትፈልጡ ይግባእ። ነፍሰ ወከፍ ሰብ ንብረት ደልዩ ክገዝእ ስለ ዝመፀኩም ንስኻትኩም ከዓኒ ከም ሰብ ድኳን ጥራሕ ደይኮንኩም ሲ እስኻትኩም ናይቲ ኣካል ናይቲ ሕብረተሰብ ኢኹም። ምክንያቱ ትካል ከፊትኩም ክሳብ ዝሃለኹም ሰብ ኣኪብኩም ኣብ ውሽጢ ገዛ ክትህልው የብልኩምን ሓደ ኣድራሻኹም ብዘለኹምዎ ቦታ ወይ ኣብ ዘለኹምዎ ቦታ መፂና ወይ ፖሊስ መፂኦም ከውፅኹም እዮም ድሓር ክዓፅውልኩም እዮም። ዝኸፍአ ሽግር ከይመፀን ከሎ ኣብ ጣጣ ኣይትእተዉ ኣብ ሽግር ኣይትእተዉ ህይወት ልዕሊ ኩሉ ስለ ዝኾነት ኣነ ከም ጆን ምስ ካልኦት መሳርሕተይ ኮይና ብዛዕባ እዚ ተዘራሪብና ኢና ትማሊ። ስለዚ ህይወት ልዕሊ ኩሉ ክሳብ ዝኾነት ነፍሰ ወከፍ በዓል ድኳን ከምቶም ካልኦት ተዓፂ ዘሎት ድኳናት ክዕፆ ጥራሕ እዩ ዘለዎ። ምክንያቱ ሰባት ንሕር ኣኪብኩም ኣብኡ እንታይ ከም ዝመፅእ ትፈልጥዎ ኢኹም። እዞም ኣብ ሽቁ ትነብሩ እውን ብብዝሒ ኣብኡ ከም ትነብሩ ንፈለጥ ኢና። ተኾነ ግን ክሳብ ዝኾነ ዝኸውን ተላይ ንዓኻትኩም ኮይ ሓልዮት ንዓኻትኩም እዩ። እቲ ንእስነት እንታይ ይረኣየኩም ኣለ ንዓኹም እንድዒ ክርዳእኒ ይከኣልን። ስለዚ በዚ ዘሎ ሕማም ግን ወላ ሓንቲ ምሻሎ ቅጭጫ ኣይበለኩምን ቢላርዶን ገለን ክትፃወቱ ተኣኻኺብኩም ፅቡቅ ኣይኮነን። ሓደ ሰብ እንድሕር ተለኺፉ ካባኻትኩም
وي كندي بزحت سبات كل كفو قديم سلازي بجاخم بجاخم قدفو بجاخم بلاردو كتساوتو تحادرو كمار كتساوتو تحادرو سبابي لا برعدم بقلن عغلات ايبوان سخم كاركيبكم كانا وكتساوتو تحادرو اتم هزبي دبن لخاني نابت روكوانات انخييد فلاي فلاي اتم سب روكوانات انفلتم امريرنا خنزارو بمكن كلالنا نحنا خاب كالوت حبرت سبكن اين بلسنينا حادش حقوت يزولو نابنت قرعوت حيزو من حتى زاويرهم ويكان تتاكيبهم اسرائيلوان ويتكالهم لحركة فيتهم مقطعات خمس وردهم كتفلت لكم سلازي كم اتم مخانكم كتفلت لكم لا كم اتم مخانكم كتفلت لكم حكي كم اتم اين بلسنينا سلازي بفلاي فلاي كردانا زلو ابزي كردانا زلو دقاقي بخزارة بكم دالي انت دعب ابانا عند حر وريدة زانة قرزيا ببزحي اي قدو سلنانيوم حادي انت دعب انا عند حر وريدة بسنك مستانيني مزبها الزرب اخمد سخيلي هسكمني نحنا عند حتى خلاخيلنا يو نزقو دايزن لحر حيزنا يو تصبق يرناقل تنحي نازريت انت اي ريغي اوكي شنيا حيرا يتنحي زاقوالي رايقا قوالي افتح رباشي اوكي انت دعا ابان عند حر هاليو اسفاح فيحو نخونو تقوت شقر ازيخ غبريو يبلوكم عالوخو امانوني يبلوكم عالوخو صباحا نقو ابا خنسحنا اينا بتم بزحات عبيت خبزولونا خا اخطفلت لكم مالا سي تحمام نعبيت الناشن فلالي يزري فلالي زما بزشوق زنبر بالشجارة بالكول استتقعكم سباتكم كاب سابا حتى يزرخوكو حبريتا افتحكم النا حسب ها عتويو نال هذا نازو نعي نال هذا عبزو خفري بابا دريدخي ندوفون جبعتي سامي نقدم ما بل نقدم جناي ابتغف لي تحت هذا بلي حراي ابتغف لي ابتغف لي ابتغف لي اوكي اذا بالكول استطاع سب بي بشغارة استطاع با ونفذ اللوم سبات بالطعم يمكن استطاع زخونه سيدو خلي وي لا يمانا بل... ولا اخي لا يمانا لا بحكي سلازي بشللتنا تريو لنا عن زقود داي بجاخم بجاخم نحنا قام مزرع بحاليكنا ولا حنطق نبلاي مثلنا تحتها بليا تحتها بليا تحتها بليا هذا هذا نازري نجي ري ري ابز لكي باي اوكي سوري وفلاي انا ارتوان اتفيا اتفيا اوكي الينادو سلازي ازوم است است ولفتات زلوم سبات فلاي از حمام زند حيزوم فلاي توم تصرحو حيل سلازلوم كمكتو اخو اليوم قل كاب حاميم كحكمنا تخنا خين قاطعنا زبهلالو سلنتاي دين كان خنو انتي قدسنا دين كان خلو كن كان خلو تر اخوينا بز بهال زلو اكايدا نا يزعدي دين خدو سلمنتاي نافترو كان زموتسي بتعمي بقى حللا زي بلوم سبد كانات كبل خلو بتعمي زغمكم حدا كرداكم زلتهم سبدو كانت نقول لكم هاي كنكون كنا يتعيات كان لهم قل اتبا بسح الجوان هزبا اكيبكم تحضر زلهم ويكا تأكبوا زلهم داعت اخم لا تخاتلكم بوليس كيما تخم قلنا لا تخاتلكم دبر زلهم قل كاب حلنا وطعي واتخم عالهم وانا ثلاثة اربعة سبات نحر تأكبوا ترقال لهم كاب عسر تسبات نلعال نحر تأكبوا ترقال لهم تقبق اي كونن ازي تقبق كم زي مخانو ندافلتكم كنسوكم مخاميسكم كاد عمويلكم قاعدة دمو تخان حمق ريم خد لو غناتو سبت عكبيري لو سبت عكبون حزري وترى هاليم وا أبا أبا أبلع ليهم زنبرم انتا يدبهال انتا يكخون
ريشي خورد مالتي لا لا نظري تنكي ماما نقرا اول عطا كذا قال سوري هل نغم؟ باقي؟ لا وي وي لا سلام بليو لا سلام بليو لا سلام بليو ني ني باي نانا باي من شمكي؟ من شمكي؟ من شمكي؟ لا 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 من شمكي؟ من شمكي؟ لا وا يا قناعي يا ولا يدخي؟ يا ولا ولا اوكي هو حجي كل زين نابس قابيرني لا تنشي نقبر نعوي زكالين انا بل اتحت فتاريخا نحنا خا بستخ علينا خنسرح لكم كل علينا كن حبو زكم كل علينا انا املخت الله مالتي رديقوني سلازي فلاي فلاي زوم مشالو ديتا عمل بسبات على خبنا زي قداي زي بفلاي مالتي هجي كين تقع كين لكف حد رأينا نبلوك زلنا مالتي لزي تا تا قداسي تحبري تا كبلا زي دلقو نزوم سب دوكانات زوم سب تكالات كريوم كلنا سبات عكيبهم عجب كل بلوم كلاننا ببزح سبات كوكو يا بلوم بفلاي ولا خبس لعيب وتأي قولوا تتحيزم زوعلو لو حسب يتعاطوا له تبع هلي يتعاطي حدك انت اخي في الرايه تحقنا يا سعدي اب لعلي يوم زلنا اب رسي حقي زلنا اخو بروت اذا قلت مالتي انت داش اللي تنت انت حد القبر تاع اهلنا قل تادي يوم قروم لنا سلا نبلون ببزحي انت يكره كسا معرخ ندي رقوماتكم مخانا يزرق مالتي هناك من تحقي خمزين خبر زخونا نقرك نفسنا خنصو مالتي نعنا خنصو مالتي لحزين خبر انت الأخوين ناقن زيوم رقومات يوم اينا خنبها المالتي بس انك الزخاني كندي طعي سب كندي عبز حبر السب نازلو لبام كعاني يلد كم مالتي سلزي زوم سب تكالت دوكواناتكم تيك اوي حق اوي اوكي تقوم بلون مالت سبت زبلوه مالتي تيك اوي تقبلوه تخوليهم سبات وسرع بيلهم خودو خوليهم كم سوبر ماركت زلو مالتي مسو خاتم عبيتي دوكانات زلكم من حبشه اتي نبرتكم نا اسرائيل وان دوكانات ويكا سوبر ماركت اللوم زمصولو مالوم نعاخاتكم كاني زمصولكم نحر حاليو اما خزن بدحريت اكبو سلام انتي انت رات وديو اكل لايت حبرت سب ساب زخونكم انت رات ودي تسبيزا دحراي حزب قامقام انت راي يلو ابز خمزلو يلكم جن برتعوا غاخا تشطلو لكم لا بس تسعيني لكم بزهلو كنتات علم الخاوي متيزه لو اخبيركم كشطو يبلكم نت حبرت سبكم كتهرمو يبلكم كتصفعو يبلكم بت تجزي اندا صفع عنا كلو بت خاسب دكانات انت لاي نحر صفعكم نت حبرت سب انت يخوني كسي مالتي سلازي انت اخو بتقبل لكم زيت يخون سوفتي يخون ادلاي نغرات بقى هلقت نغرات نت حبرت سب زخدو بوشتي مخزن كتاكبو مالكم بوشتي كتاكبو لكم ولا حج كمان يلن كتبل لكم دحر خلت سو من انتي كم زغات دحر سو من انتي كم زغات ما تحرسكم اتفلطونيكم سلازي نسخاتكم عين نايت حبرت سبخ ما بساعات سي ادليتي اخو مالك ادليتي اخو نسخكم ادليتي اخو ما بز ساعات زي زغر داكم خلالو طب غيرو تخريسو زل روش لكم حراي ملال باش حبرت سب اسرائيل حجي سبدو كانات الو يعقوبو من حبرت سبهم كيتامن متان صبحنكم كندي قول عازلاتنا كحل كاين بالمتان رديقمني قولعت كي سانو كبزا بيرترا سرعه قدف زغبرو كوميتات كي يكبر كنتنق كلالنا سلازي زي زبلكم زلخو اقداس كوني سمعنا فلاي زمت سمعن زلخو ابسحته كتغرفو تقوليكم زاربو زلخو سامع عندك طبو كم خانو مالتي كرداكم الله منتا يقوم للخو بحرسو منتا كم زمت ايفلتني سلازي دكانات تاع حبشه عند حتودي تتعاطي بملو يبلنا سويزان حتى يلم كلهم حدا خوينا مالو مالتي سلازي تم حجز لكم دكانات عبيتي
ألوكم تبهلوكم بعلب زين نايستيف تبهلو بزين لبان دالوكم أبكالو تعد أبكالو ونا لوكم تسبيزاكم أكبو بوش تكبروه بدحرت كبروه قام كخا ولا حنتون كسارز بهاليو بالكمن سلمتاي ولا حسكم أنت أنا حكمون صحيح لكم كشط وياكم أنت راح حسكم أن حس أنا حكم جن أنت حبر السوكم زلكم تقدر سنة يزرق زلهم على تي أتم بيني موتي يرداكم الله عدنا أقول يا بسيدك كان كل سلام خوني جن أنت قالت أنت حزن الله بس مسج فرد عليها. سلازي توم سبدو قانات نتي نبرتكم كفال ناتو نتي حسكم مزلكم نبرت بدي حريت كبروه. دحر أخبركم جن كي تشوتوا حدرة. نتي حبرت سب نايجركم لكم. أم تقابلكم تسائلوا في بهالكل شعو تداول ولا تداولكم نحن حد حدكم توم يعرقوا تبهالو توم مسارح تبهال تداولكم وا تسائلوا و بننعو. إلكم شعو جو تبلو نابدو كانكم شعو تمتوا مالتي خاطر مخزن نابدو كانكم كتمتوا تقول مالتي أبرسي كم تقولين جن كم تقولكم أزمنا كتجبرو تقول ترى هم جون جن أزمنا ولا كتم تقول تقول لكم حجوا تأزمنا تم تقول جن حجنا نابدو كان كأتيه بقولن ملال باش كم مخرنا تي مالتي وناتو صباحا نقول خصا عن سمي سفر مالتي تزعل بيت مال اختي جن أبتدو كانات أيت أكبو ثلاثة أربعة سبعة يرد أني نسنت على له كتأوتو تربيه كتساتي تردي كتزانا قعد تردي أبجزا مش عامم لخم وي شو جوكم خل أبجزا خونا جن نزحات أروان كن حلفا يزلنا مغناطو خي تحمم مثال مغناطو خي نحمم مثال يا أخلنا تخرتت يا أخلنا تخلو وسعتت يا أخلنا تي أب خابس درابيتنا تفلينا النبرو يا أخلنا تخل نجرات مالتي سلزي بجاكم أبزي بحسب كن حال فوقهم كل عالم. حبرة سب سرعي ضيوه. كسام عارف خلي كم زقده سرعيه. بحبرة سبهم كل تمن جس زبلو بمول يوم زكاه تلوه. تي بناء من زبلو إتن زينات هات بزينات هات زمت نقول خير. بس أنا سرعات بحسب كأي خود الله وعاتي. نحنا خا قدنكم مكون على. أبو حبرة سبهم زلوا تقدر سنة كاريوه. محلي فوق بحورة سبهم تجدي سمسي نعنا خمان نزخونة عصبي زادي قلدين استفعل لي سدرابيتات سلا زي الرئيين باري وشت أوشت معت سدرابيتات زحجوزو أكلات اللو كان بعل محبر الفيلات زبهال اللو كان بعل أموتات سيمون زبهال اللو كالوت ونا اللو حجزي يوم تايم أبقى جزء ما أفضل جزء نايتن سدرابيتات نايتن تقومات كيكي دوم يبتحلهم سلا زي الرئي شهر سلا زينو بلو سلا زينو تقينام باري كان دي قروبات اللو بحكي أقول لكم زلو خبزيك العالم كن دي إسرائيلوان زقدر سوهم زلوا بقى أنا إيه خبركم ليه ما لتي؟ فلذي نازريت نازريت تحت أبليا نازريت نازو نفعتي نازريت تحت أبليا تحت أبليا كيف نبل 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 سامني أسامني خي أسامني خي سامني هاي بلي هاي حفرة ذا قالي عاود حاولت أجملن زم تعرفوا تجملن تعرفوا قال مين نانينا دحين تجملن عاود عايز ما أرسله دحين هيك بس هيك مالت طلع السنايات كل جزء خلوا كم زلوا خن فلت كن كلامنا طلع السنايات مالت هاي مالت يوم هتسبق زي فتو سبعة تلو أكانة تلو كم زي بانن على خيو نتعجل عند أي قان تفتح قبل يفتن قبلون كلو كن داير جو مات سبعة أكانة كم زلوا تفضل لكم لو من الغشر زبل قاس حنتي سبعي تسي حدا بعل تكلف شو ناتي قاس تيجراتو حنتو قاليا سيلادة ولا نتاي شري لاتو فيسبوك تو تسبك كن داي تعوي سبيو تجزو عبي تكالي ما في أي زلوا
أبلاش ياتلو ما عاد سبات كم زي ما تقول جراته حمام كورونا اللو ويلاس أي قاتلو حمام كورونا اللو ويلاس أي قاتلو بزي زخونا نجر مالتي حدا نزي كورونا نزي حمام كورونا بتعمي سبات كابيلو أجديدوه مالتي أجديدوه قبلكم كل وقت حمام برقت علو تخونا جن نيو تي فك نيو سك علو مالتي خلزي زي أقولسي كتحسم سي قابلاتلو سبز بحال من تأسينو رحانو تحرس سباي سيرتون قبرة فيديو قبرة بيلو همزن همزن نيرومو بجيجا يتبهيلو لك أغربونا فيديو قالن شاريلو أقدم عبيلة شاريلا مالتي سلز داخل للي كن ديرو قمات كمزن لو خاني كن خلقين كلا لنا مالتي قال زناي بيتواخنومي أزارا بيخوين زلو لا بحكي كم ديجر زمتو خا كله بتصرفي ديجر زمتو بتصرف له هاي مال عصر كاخذ زي إيه هاي مخجبر بس خانة هتأنا تكمل له رابشة كمل له أبجزا كمل كيلكم ولاكم متأو تخلكم دي أقول عاوي تحاول ده حنايتك قد سلم فكر زي رد أم سبات على له كم سب جدن وك لك بقى كم سبز مسالو سبات علو اتقربتهم ازيرو بيدي نازو نازري ريغا سوري لما ليسكم ولا عفت بشان اي ليه اب حد يجزا جيري ها اوكي لانا اين لانا اين انا زي نهر اي نعي بيبي أبيلو بيبي بيبي وده خبيلو همسي بيبي همسي بيبي يلا أوكي نو تري تري تليفون إيساق أو أبزلكي وسادي وسادي مش الدلخي مش الدلخي مش الشاعر قرب هلو إيساكو جيدا لهو اوه اوه مرحبا سمعالو اوه سمع خالو انا اين اخبلا كادلي تمالس نايم مشادي وبازي بتخرسان الله مسني بزي دا إيباسي تبي يعني بزي خبابو إذا بترسل على لامسون. أو ناي حيوان تكون مروه مامسيو. ما تي بزي بزي زول الحمامات. إن شاء الله كا ولا توم حيوان ت راح تزي عندي كم حيوان أو كم مروه مسي أنا قريب مني سترامي توم قال حيزم. أجلس لمن تعرف أنا توم هارو. أبغزا يخونو تباهيلو. تز بناس بكا زردكا زي أخزر بعدلي. أبي يوم تمرو منيرم بز بزحد يوم نيرم. وأخوان تيم كرخي بيا مانس أبتخبا بس بعد ما هروح أبتخبا بيشت ساعة حتى اليوم قلة.
كاو تمهيرهم كملوس يرخيبهم مالتي تجس كعخمسس نمن تاي يخوه تمن كسن بحالو قزاهم غتو عيتو تصور قرحتكم يرم تمرت قاريتهم سي هينا ما هي مونت تمرتي كل زلو كاب ما يكون بس يملكاني مالتي حلفنت معرق عندي غودولو زلو ناي ولودو هنا عايز غريب من مالتي شو ولادو سي ولاديس معرق عندي حلفنت كنت تحس كم زلك انا ولاد كاسي كتبل عليك خو مخبل يعني انا بقعدتي صغات وزلخا تمرتي بزح تمرتني زلو كن حلفنت كن وصلت مكيرا لنا يا سيخب الدليع بعيني سلز راخو ذا سايبل لك يا بحاجة طبو قال لك اشي سمع زلو سابسي نعبت غرسيك توصلي بالكان ولاد كاخبل يعني وخم اخم اخو لك دليع عدنا عني اوكي تانكي سحابة اوكي وحجي بحصر زبل انت عايز زلو زحونا نا بيتغرسان مخاد صبوكا تخوني باب ابنتنا كي صبوكا تخوني اب ساعات زقن مسدقنا يخون نفسنا يخون عبيتنا يخون ناشتنا يخون سي بزي قدس كن كايد يبلنا ناب ساعات زينا نبلنا نبر اي كايد ايكون انت حكتو مالتي سلزي بزي حساب اقداس النت سلزي يقولو بساعات زي بسنك الزلو هلو كونتات كاع نخينا حمم نخينا حمم مالتي دحراي كردانا زلوو ازم كل عند حرن حاليلهم ترى اخوينا ندحر نحنا تطقينا دحر نحر نحر حايمنا نتوم قلعت كابانا خروحو خم زلو ينا خنقبر كروحو قيمكا اب غزاينا تعطينا خنوعل مع 10 4 معل تقسابت فيروس زوت صقاب نفسنا مالتي اب كندزي خين خون متان كاني كنكال خلو متان اب غزان كاب غزانا سايتوصو يبهل على مالتي بخمينا نسمع ايدنا كرداني كاني ولا عيون مالتي فلاي كلاتنا مالتي كاب غزا خي وطانا حنت غزيت مال وطي بغت مال حنت غزينا يمشي طرح نا قداس نغر طرح مالتي مولو معلت كاب غزا خي وطخو علم سوا لي مالتي لذلك تحق خا نخبرهم كلالنا مالتي نزخون السبك استمروا ايكون زديو حلفنا تسمعخا حلفنا تدم كنا تكبرهم كلالنا مالتي قال زغونا حطوا ويريتو ندير اهليكم ابسحتي كومنت تصحفوا لي تقول لكم نسلكم خلي ويكا مسنجر كدولو تقول لكم بلال باش تصحاي معربون كخوننا يلا خو من تايدا أربعة تبين تسب صغير كم دا زخوان حطوا رؤيتوا انت راح لكم هلو يلا كيف يزال لكم ايش حاله بحا افكام الاخه بتكستان اي تخيدو كتبل اي كان ايو مس تي انكو فتح زي از حمام مدهان انتو صلوت بتكرست يا فيليمون بزح كزين اللي خزار بسمعك افكا ملي خاصكم يتبلت بلا نلخا قبل نحنا سي كاباهي داوان لعلي امن تخكونا ينخلينا بسهم كالوت هنا لو كالوت امنتات هنا لو نحنا خالك كمو امنتا لنا تخونا قن ابيت خسانا منا يركبني امساتا منا ايه جيغا زاربا لخد يحوات مشالو كمزي بتخسر ناي زخدك راح اخي انتايو انتاي تخسر مشالو صلوت مقبال صبقيو تخونه كن انتاينا نخون زلنا افكا ملي خا خبز هاي تبيل تبل لقا صبق لقا مرحبا سلام دي كميك سلام سلام لك مسكن
مرحبا مرحبا وي واه ابلاي فين يا ريكا دينا تو ملفتني ها فعل ثاني ها جنحوي بدعمي اقداس الاوان اول ملفتي وقال قرب دس للبلنتي ملف وسخار الغاس قال لك زلزله في عاتي ماشي انا بحكي بس اسوينا له خبر 400 كان نروح له مالتي نجي انا انت يا قبل لي دموسين انت واحد بويا يا سحقناي من جواد ناي موت حتىي اه تجي يزي سلاله هنا فريتنا زحمام زي ما تقول له حقنا وي بنورمال كريله كنا صنغوره انت عادات نخن جبر معرفيو قال لي قامنا عايز قاطم الناس قال له انا في كم محاور عند الناس كم نتا قالوا له خاص سمع كم بيتاتون على معرفه مش عاوزتي አብራት እዚህ ከዚህ ናይ ሙያው ስልጠና ውስጥ አውስጥ ከምዚ ዝብሉ ሰባሰ አለው ማለት ነው። እጂ ስላሲ እናንከ አለት አይፈልይ ወላ ሀገር አይፈልይ ወላ ዜግነት አይፈልይ ስለዘፈነ እዚህ እንደዛም አጣው ለፈን ሲንዶራ ነው ተጠንቀቃታል። ይውሽ አውስጥ ፖሊስ አይደና ነው ገለሪና ነው ታዝግበር ነገር አሲ ደም ተግብል ሁሉና ፋት ተማም ሲን ሁሉካ አይው ይፈል ነገር አይፈነም ማለት እዚህ ተቃቀስ ከሊና ነው ይብታው ውሻዊ በዛ ታቀ ማህበራት ይከለታ ዘበሩ ደ አንተ ሐልፈለም ዘንድ እጽቦ አይኮነን ለና ነፍናን ሐሉ ዘበሩን ከተቃቀስ አንግበር ያኽብሪ ደ አንተ ማትከም ስለዚህ ራፊ አንተ ተገዲዳ ማለት እሺ እሺ ምህርሃዊ ቀነለ ታመደ መስገን ኦኬ ከምዘውን አሎ ማህበር ያዳው ነገር ገረድ ሆነሲ በዛ አጥራ ገረዝ ግብራት ነገር አለ አነስ ተዓዘው ሆነ አይዘጋ ተመን ማለት ነው። ዱነት ምልባሰይ ብዙ ዚያዳ ዘጋር ስለዘሆነ ጥንቃቃ ንግበር ነተንኮም ንገብረልና ኸብል እየ ያን ያለ እሺ ኖ ኖ ጌጋ ነስሪ ጌጋ ማማክ ነገር አለ ማማ ሐረ በሐው ነው ሰላም ወርደል እሺ በሐረ ማማክ ነገር አለ ነስሪ اوكي حرك مسوت اخو عبد الله يفعلوا حجم ولا حرك ملسي سوري اوكي ابلشت بالريا بتخبط ماليا هما لا شكرك يا عطنو هلو سلام تحو مرحبا سلام لك بيت انا سهاني ناكزيابير مزبن كميت انا سلام سلام الله مزبن او كميل لهم عبا شودان يزل لكم شودان يخزل لغا او مرحبا كميل لهم سخم كده عندكم سلام يا كميل لهم كميل له هوت كميل له وا خبدنا جازات عاصفه معالي هو بكل يزلو حجي انت ايديك بالدنيا انت يلو بس لك جون حوي تو مثلا حبريت انفورميشن اي بحكي انه كله مش بيزي هو تبنى زلا اي بحكي كنت نقي قبانا كنت نقي قبانا زلو انفورميشن حبريت على انفورميشن تسمع بتخلى لك ما ادري لومي مبزحتنا خبانا تحس كاونه تحمام በቃ አምላክ አለ ነው እግዚአብሔር አለ ነው ከዚህ እንዳበልና ለላገጽ ነው ለላገጽ ሰባቱን ብዙሐት ይነዘብ ነው ማለት ወይጭ ሁሉ ግዜ እንዳስሐቀ ይወስደከ ህማም ጋር ሁሉ ግዜ አንተ ታ ክልክ እንደዚህ ይገርከ ከቢዲ እግዚአብሔር እኮ ሰና ተቆ ሁሉ ግዜ አንተ ትገላለና እግዚአብሔር አለ እንደ በልና ናል ሐደጋ ክራውታይ እንካበ እግዚአብሔር አምላካና ታዝረት ግደፊ ነ ሐቃይም ነሽ ጋር ይቡሚ ሐቂ ማታይም አብተት እግዚአብሔር ቡኻን ሁሉ ነገር መድኃኒት አብተት እግዚአብሔር አምላክ ቡኻን ታምኒና ልክ አነተም ሐቃይም ጋር ሶፍ ማማለብ ብርግስ ስለዚህ አይማታለና ነው እምነትን አለና ነው ከዚህ ለና እንደዚህ ባል ነገር ይያ ያው ወይ ጽባህ ነው ጎ መስወረደ ዝግበር ነገር የለም እዚ
ርእሰ ሃገረ ስብከት ዋላ ናይ ኔዘርላንድ እንታይ ኢሎም ኣውፅኦም ኣለዉ በቲ መምርሒ ናይቲ ሃገር ኢና ክንከይድ ንዝግባኣና እተን 13 ዝመሓደራ 10 ዝመሓደራ ቤተክርስትያናት እውን ተዓፂዩ ኣሎ ኢልዎ ምክንያቱ ኣብ ገዝኦም ኮይኖም እግዚኣብሔር ኣምላክ ክፅሉ ኢሉ ስለዚ ነዚ መፅኡ ዘሎ ሕማም ኣሸቃሊ ዝኾነ እሞ ከዓ ንዓለም ሙሉ ዘፍርሕ ሕማም መፅኡ ዘሎ እዚ ኣብ ገዛና ኮይንና ክንፅሊ ፀሎት ክንገድፍ የብልና ክንመለል ኣለና ክንፅሊ ኣለና ኣብ ገዛና ኮይንና ዝተኽኣለ መጠን ምከምቲ ክትብሎ ፅናሓካ እውን መቢ እቶም ከምፅሉና ዝኽእሉ ኣካላት እንድሕር ተተወጊስናዮምን ኣብ ገዛና እንዳመፁ ዝተኽኣለ መጠን ነቲ ቴስት እዮም ዝገብሩ ዘለዉ ክሳብ 2ልተ ሰሙን ክሳብ 3ለስተ ሰሙን በረራታት ከይተረፈ እውን ጠጠው ይብል ኣሎ ማለት እዩ መጓዕዝያታት ኩሉ ጠጠው ይብል ኣሎ ካብ ና ምንቅስቃስ ስለዚ ነዚ ኩሉ እዚ ተኣዘዙ ንመንገስታት ክንእዘዝ ይግባኣልና እዩ ክንእዘዞም ይግባኣልና እዩ መድሃኒት ንጥዕናና ሲ በዓልና ክንሕልዋ ይግባኣልና እዩ ስለዚ ሸለል ኢልካ እንተድሓኮት ተሊካ ሸለል ኢልካ ተብል ተሊካ ኣምላኽ ኣሎ እንዳበልካ ዝግበር ነገር እዮም ማለት እዩ ዋላ ቅድሚ ሕጂ እውን ኣብ እስራኤል ከለና ተኽሲ ነይሩ ተወንጫፊ ተኽሲ ነይሩ ምስ በዓል ፍልስጥኤም ማለት እዩ ስለዚ እዚ ኣይትውፁ ትብል እንተና ክመፅ ከሎ ስስቅ ኢልኩም ኤርትራውያን ሲ ኣብቲ ኣብ ጎደናታት እናስሓቡ እቶም ፀዓዱ ክሕቡ ናብ ሃንደር ክኣት ከሎ ስቅ ኢልኩም ትርኢ ድር ገለትለና ርካ ብጣዕሚ እዩ ዝገርመካ ኣዘጊርካ ንኸማ ብጣዕሚ ንሕና እዚ ማዓር ክንደይ ሸለልትነት ከም ዘለና እዩ ዝርካ ማለት እዩ ንኤርትራውያን ዘግባእ ገርና ንወስ እወ ኣምላኽ ኮ ኩሉ ግዜ ዘስተውዕል ኣእምሮ ሂብና እዩ ኩሉ ነገር ክንሓስብ ሂብና እዩ ማለት እዩ ስለዚ ክንጥንቀቐ እውን ባዓልና እውን ይግባኣልና እዩ መፅሓፍ ቅዱስና እውን ተጠንቀቁ እዩ ዝብል ካብ ዝኾነ ይኹ ተጠንቀቁ ክንጥንቀቕ እዩ ዝግባኣልና ማለት እዩ እቲ ልብና እውን ከምዝትብሎ ፀናሐኻ ኣይሁድ ኮ እምነት ኣለዎም ንኣምላኽም ንኢየሱስ ክርስቶስ ስለዝሰቕልዎ ዳ ከም ኣምላኽ ስለዘይፈለጥዎ በር እምነት ኣለዎ እምነት መን የብሎምና ይብል ኣለዎም እምነቶም ኣለዎ ኢየሱስ ክርስቶስ ግን ኣይፈለጥዎ ብዘይ ምፍላጡ ስቕ ኢሎም ነቲ ኣምላኽ ስቕ ኢሎሞ ይብላ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ስለዚ መምርሒ ኢንፎርሜሽን ተምፅኦ ዘለካ ብጣዕሚ ኢና ንመስግን ገለገለ ሰባት እኳ ንፃረፍ ሰባት ኣለና ኣይትጎደሰሎ እዞም ሰባት ናይ ኣእምሮ ዘስተውዕል ልቦና ጥራሕ ይኸቦም ኣሚን ኣሚን ዝሓወል በቃ ፅሎ ህዝብና ግን ናይ ባሓቂ ገለገለ ይሰምዕ እዩ ገለገለ ግን ብዙሕ ዘይሰምዕ ህዝቢ እዩ ዘለና ብጣዕሚ ዘይሰምዕ ህዝቢ እዩ ዘለና ድሓን ኣምላኽ ኣሎ እዶ ድሓን ክሳይ ድና ኣሎ እዳበልከ ምክንያቱ ኣብ እንዳባራት ኣብ ድሌትካ ወላ ውዒልካ እውን ኣብ ድሌትካ ውዒልካ እውን እኮ ናብ እንዳ ሰብ ምኻድ እውን ኮ ፅቡቕ ኣይኮነን ኣእምሮ ሕልና ክንገብረ ክክእላለን ኣባሓቂ እወ ምክንያቱ ተኣኪብካ ትገብሮ ነገር ኣለካ ድየብልካ እቲ ቫይረስ ኮይትለጥ ክሳብ ክልተ ሰብን ከምዚ ኣነ ተረጣኮ ክሳብ ክልተ ሰብን ዝኣክ ዝኾነ ምልክታት ክሳብ ዘይራ ክሳብ ዘይረአካ እቲ ሕማም ሰኻ ከምዘሉ ስለዚ ኩሉ ነገር ብኣምላኽ ወሪዱ ብኣምላኽ እውን ምሕረት ኣብ ገዛና ኮይና ንፀሊ እሺ ሓረ ዝሓወ ንዩ ንሱ ከምኡ ር ንዝሃብካ ንዕድል ኣዝየ የመስግን ምሕረት የውርደልና ብዓብዪ እውን ስደትና ይሕፅረልና ሃገርና ሰላም የውርደልና ነቲ ኮይኑ ዘሎ ኣብ ሃገር ዘሎ ስርዓት እውን እግዚኣብሔር ኣምላኽ እንተደ ለሚናዮ ብንፅህና እውን እግዚኣብሔር ብሓንቲ በዓልቲ ከውርደልና ይኽእል ማለት እዩ ሓቂ እሺ ዝሓወት ስዩ ብጣዕሚ ናብ እግዚኣብሔር ተመሊስና እግዚኣብሔር ሓንቲ መዓልቲ ኣይፀንሕን እዩ ንኩሉ ነገር ስደትና ክሕፅረልና እዩ እስራኤላውያን እዚ ኩሉ ስደት ብፀሎትን ናብ እግዚኣብሔር ምድርፈልክንኣትዩ ሃገር ትሪያ ዘለካ ኣፅኒሑማ ማለት እዩ ስለዚ ንሕና እውን ብንፅህና ብቅንዕና እቶም ተኣሲሮም ዘለዉ ክንፅልየሎም ኣለና ነቶም ኣቦታ ተኣሲሮም ዘለዉ ኩሉ ኣብ ቤተክርስትያናት ፍቕሪ ዝበሃል የለን ጆን ሓወይ ኩሉ ጠፊ ኢሎም እዩ ፍቕሪ ዝበሃል የለን መራሕቲ ሃይማኖት ሓሶት ይዛረቡ ኩሎም ፍቕሪ ዝበሃል የለን ማለት እዩ ገለገለ ቁንዓት ኣለዉ ገለገለ ከዓ በቃ እታ መስቀል ሒዞማ ብሓሶት ዝኽእሉ ኣለዉ እግዚኣብሄር ይቕረ ይበለና ዓትና ከፊ እዩ ስለተሰሃብካ ንዕድል ኣዝየ መስገን የቐኒልና እግዚኣብሔር ኣምላኽ ምሕረቱ ይለኣኸልና እቶም ኣብ ሊብያ ብዝተፈላለየ ኣብ እስር ቤት ዘለዎ እግዚኣብሔር መዋፀት ይፍጠረሎ ምሕረቱ ይለኣኸልና
حارس حاول تعمل مسكين وقت دير يا اخي نو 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 خد خد انت ابسك وين وداني ودحان دو مالك سلام دي رايدي سلامي جرام سمع خلو سمع كلنا خمي اللي خسقه خبو قنك رح عندي خا اوكي تبوق تي حابريتك وخو سمع عندي تسلحة بعم تبوق يو كمزي شللتنا تعلمنا شللتنا ترح دي كونت ولا تنعاقنا تعلمنا ابزغول انا قرسيها مزغبلة تسلحة ولا هم تقد محجز نبري مشايلات كتوكوس كله قال نحنا نسحب بدون مالي نيرنا اما سوي جميل كاي مالتي حالي احنا في ودكا نقزار اسرار على هاخ على احنا توزلنا قال بزعبا زي زلو انفورماشنات حبريتاتات قال قال حبريتا بقيقا خوات صغلو قال خاقونا حبريتاتات واتسل تبغيو بزعبا انا ايزم قوفي لهم زلو ولا حدا قوفي لهم كم زي كئل بكابل بناي قوت لاين حانت حبريتا واتسانيرا قال خاقا بيتواخلو ميت غزا بيتواخلو ميزا خلتل ترى اخوينو عز نتسب نفس راحتنيا بيتواخلو مكو خوف لو خمزلو طوفيس ويتصحف ورقاتي اتيو نا بيتواخلو مكسب لو خمزلو وزي بالحبريتا كابتا ايما تعلو مالاتيو تسبسي ولا ايرتراو يخوف نمبر تا غزا ويت خيبرا نحو نسر مز نبرا نا بيتواخلو ميزا خلتل ترى اخوينو بيتواخلو مكو خوف لس مسلي ويقبو ايو سلزي طوفيس ايدي خا جنزب كهتر كتخ الي خازو الوام سباتون علو بحافشا بزعبا زي زبحان زلونا عرفت اوانات زاكي تستفلت انا قري الله تم نسرح زخدو ويون عبسرح زوفر زلو سبات كا ابي وطن تنكا اوه قبرو بشغلتنا الزرع عينات حما ما يكونن ويون اسكد قمات على بيتو اخلو مالكا اوكي اذا انا بيتو اخلو مي اتي خبرة وين اتي نبلنا ابنا تحاها بيجونا عدنا بس حدا خبرة تسرح ابت خبرة كل دمال حقاو ترى اخوينو بيتو اخلو مي تخفل ميركا انت دعا ميركا توفيس قالو كابلا بايت كازم اللا نا بيتو اخلو مي زخيت مكيلة شرز بلا نيرو ترى اخوها اسرائيل وين كومو جيروم شريلوم سيتيوم سي اتورغت انتاقو حافنا تاقو حافا حدا سب انجي معرف اندي ود تعامل ولا نفسي بتوخلو مبسيحتا ونسمون كوعفو يقول يوم اسوب زعما زغداي بزحر سفا زدولكم لي نيركم ازي تا هاجر ام دوغ يتلانو مدينه يقول لي كبل انت زي كوين كن بزح وتسي زلو هوين يسمعنا ولا لو معلت غمانكو يملو لو قال ايرتران كمان حدا حاول عنده يكملني ورقة مالو لو انت خونا قن بحاد عد خابيز راخو بإلا دي نتي ورقة سمس مالو ورقة إذا عد إذا قاتت سمس مالو نتي ورقة بحفهم مالك أم ناقو حاف أم ناقو حاف سأنيحوا عاد نساب ناعتو رخيبو وا ناعتو رخيبو ناعتو توفيس رخيبو بتون ناقو حاف ناقو حاف نقر مكاي ياي أسو خمسي ناعتو نعلم ديو وا مزعب هذا ناي أبليكيشن كا ناي إسرائيل ترايا بزحا سبا فتينا يا ابياتنا قلز ولني رمى بزدق دلو حواتنا بحفظة ابليكيشن ناي اسرائيل زل خاطر يتري عب كباب اسرائيل عبي ناي بوتا ببزح له اجي بزيري كباب تل عبي بيافو ببزحي ببزحي او خاطر يتتعشو تناي تراك فيروس اجيستم دق دلو خمسي امسرح ابياتنا قلز قلت دلو خمسي ناي اسرائيل ترايا خبلو مدلو زقات عم زخفل طوام عدتي بزحات سنزحاتو تنيه اوكي هو بزعادت راح اب ايفون كاي توردني اب جالاكسي راح تورد مثلني هذا اندرويد راح تورد زيات مثل قال ان فيزا انت حفتنات مال خي دانيرا اي حد سيت اي حد سكون ليلاتني ما يطلب بزفني تعبني ولا حتى ما يترى بزف تعبني رم قال قال يا كيف مالكم تطوى بلوم وصدا؟ اي سمعنا له؟ كيف مالكم تطوى بلوم وصدا؟
اي سمعنا لك قرار تعالو يبلكا زوم دا فيزا زخدو حبرتا سكوب اللوام وا على سم دا فيزا ترى اخيدو زخور نغير ترى اي لوموس اكن دسق يلون غوزو زملس نخعبر زخل نحواتو قالوت كيدخمو خعبر زخل سبي حبر حزومو تركما بلو ما سقبلو تاغدش انا غير كسر حاجه انفورميشن كتم على لفتخل اي تخلني خا اسلازي اكم زيتات كتتحاوبر وتقول لكم كم زبن محجي بيزات تطفينا يا حرس بيزات تطفينا شرن بلا نمرنا دخلنا نعقم زقات لكم نجر على الحواكم مريد الدم كان صمت انا جبتكم ك تحبريت يا حل مالك يا طيب حكي اسو ابزخ تتحاوبر وتقول لكم تي انفورميشن سي خبر انا بناي ولا حدا يلن تغفيل انفورميشن زي حلف سب يا حكي يا اخي مثل جرحه ثانك يو غني لنا وتعال قال لي ابا كي كي تزارك كل حال زيد اللي انت قالي ولا قد محك تزاري بلا نيره سبات حميمنا لكم نحكمنا تدخل سبات لكم كوبات خوليم بفلاي كوبات خوليم عبيت حكمنا تاع ديكون كوبات خوليم اتناي مبغت اتناي دي كارتيست ترايها وي اتناي ورقه توزدلو كوبات خوليم حجي يقبل يلن تقلالا زخونه سبي يقبل يلن يلا بتنست تاع اخوينا عبد الخبر هالو مزال نغير قالو عاويله تزاري به بزحات ارتران حواتنا ونا بتحك منا يموتلو فور اكزامبل اترن شوت بحال قالو زغون تسمع من زبحال من زبحال زلو هو مسبع تم دمو تصخ نقطه تدخلين كوموتشو استطب ها من زبحال الكايو قطات خوليم هو قطات خوليم تمزي مبقس ايو توفيس سبع اسر خمسو قال اللي هو مالكي وطراري غاق تحز ولا نبحب حكمنا اليوم كم حاطة سبات فوليات سبات يوم نبن عبنا تحادث مدهاني دبلع لي رأي انت رأخوينو انت مدهاني سنت توديو امو مدهاني كوسو كم زلو بدو ترقاته نغيرون 4 دور ان 5 شهر حمداني دوز سبات قالو اه ناي ورحه وشيدوم ناي ناي سالسه ورحه نادري جيجا تنست غوان نسيتي زغونه ما راح نغير ويون اه زغونه نغرت تسمي عوا تنست ممكن ما تتغليا سمعنا هاجوني اه ابا الستام كل سبات ندخامي وستام بقى خاو خبات كتا افتر جيمز ملصو بلا قرز نبرم ناي زغونه قصرا زنبرم سباتون بيتول ناي قصرا يقبر لهم قالو سقع معاسي استفلت نغير يلا سلازتهم نحكمنا تموتو يا حواتي تزيدكمكم يحشكم زغونه يترقشت ودون نسمعكم نغرات تدعالو خمزي زبلوه ناي زعينه حمام بشلتنه نري اذن برنا نصلمتي حزني نصلمتي حزني لا نوازن يرنا ابو حواتنا مسبصح كن معرخ انداي كبيد مخانو خردنا جمره سبات الله اشو اتي سمعتات اتي غورنا خان ترى حركه ببزح تسال ترى اخوينك رسمي كاب 30 شو منت نلعل ترى اخوينو اذكر من نفسها خطر طرات خليقه ما عاد مصني بين مصني اختبر هاي تخليني خا زحمه مزي طيب حكي طيب حكي ودعنا متعمي يا مزلك ثانك يو ثانك يو متعمي رزق اوكي زعمانه بيزي خا زغونه نغير تفوتو ندلكا نصر حبريتا تتوبم تصبون يرم اوكي ايش حارك هوني هاتو بزحه سبات دول يالو طيب مير حارة اوكي وين هو عتيه اوكي حارة مجمريا نايتان دا فيزا 4 نقطه بالكبر الله قدامي قدامي اي تصلولنا اندحر حساب حبريت اندحر وطيا وطيا نودع عينم نتاخلتي نعاي لاما لاما لشقيو تانو خبره تكشفو سمعوا نقول سب بالماما كتاز ودعت الله كتاز ورقه لا فيزا اتحيزم بعلم اوشتي ايميجريشن كوينم كغيروا لكم يوم كونشنال يخون بي 1 يخون بزي قدس نخول سب بحساب كغيروا اليوم غرمكم تلمك تلمك تلكم كشني نا تغيرنا ابز حجي بحبر اينا ننغركم زلنا زياده ختامنو مستي لو ما انت زوطوناي انت هيد بحال كريكم كسمعكم ذا فيديو زي اسمعوا
انتهيت زلو اذا نايم اذا خزارة بصنحي نايم ايميجريشن حلافي ابتحت اري دير سرح سبي انتهيت زلو ممتاخ ابقزاخم ايد ليكم نيو ابقزاخم كلكم وي تليفونكم وي مخشيفكم اطفيكم كتولعوا وتخليكم او خنسد لكم ينازع عينتو مالتي بجكازي نتوم ارتراوان زخونا ويكا مبكشي مكلات دخونا خاني بعلم ناكل تورحي كوسخو لو خمخانم تحبيرو بتغرينيا تترجمو شريل نايو مالتي سلاز تدغاغامي مزراب ايديني بزعبازي حاده بجكازي ندا بيزا انت اخوتكم ولا حد سبن حرت خيرو يحديسه مزي يلكم اي تبلونيكم زياده غن صغماتكم نخت حدس نخت خدو تحبرو يهم اي قالون يلن يلكم تحطيهم كيدكم حديثكم تملس خلقهم غن اي تنغرون زلقهم لاما كمتا بيزا خون وديقة كلتا ميت سوسان حاموشة شكل نخي تخفلو تقديسنا شر نبلا خي ودقت كلا تفياتكم شر نبلا ولا حانت نرخبو ولا حانت وطسيت بهالي بلون تخونا قنسخاتكم تربحتي ندحر تفيا سباتنا بخي ومتقول كامو شر تبلا كمتا نسانا قبرا نسخون كاني تقديسكم دا بيزا نحر تغيركم نتحبري تاخد رخبو ازي اشو قارسة زغنينا نزاربكم زلنا مالتي هلو هلو الو جوني قول ماي سوري اوكي سلام دي دمت قرب اسمعنا لك اوكي اوكي حجي غا ما يسمع الله حجي تبو اسمع الله اوكي كمل لهم مقدم سلام حويد حينا كل سنه عيد سلام يا ولا مسكن وغنكا غير مغير مسكن انا ارجع انا اشتهي حبري صاحب دلي اه اوكي انتي كل دلي مسلك جوني مزحتو ارسرا وانتي بال بربره تبلحك حتي تخونني خا قعد تبلحك حتي تخونني خا اي سب بناتور احي خيط مالسي حتى على ما ب ماي وكلو سبزن سب كريد انفورميشن خلالو مثل ارسرا لنا ارحده كنت أخاخب كنت حاحب كنت بأهلنا هومون جن سب سلام كينبل ناب ألقل كنت لنا نحن كنت من تقام سبحين كي حد نقف دورو دلو نتزا حمام ايزي از بقوزا سنزي قامنا أطريخة محزن يأتوت إيدكا تحل صابو أفتشاها وي عينها خد حقيلكا وطاقب خلي مغناطو تيفا دارك نافسامبو أبسامبو بجاها غيرو انتفاينو ما يوعي ستيخا ببزحي اتفايرس معناطو بحر وريدو اتفايرس فايرس ييقا معناطو دولو أسيد اه وقت ما يوعي مستايب سلازي تايا نتالي كلو قدت انقوة مسي ناي عملاخ طولوتن حانكا لإنا دولو اللوان سب بركم زلوا مغنياتو سي ازي بحال سايل كاناي وزخنا اسباخ نقود فخن قلال لنا تي بحال نقور رخاون تعدا شغورتن ينجبلن معارن جيب كم زي بوعي نك محتاب تصبغ مغنياتو اربعة معالتو نقور رخا تانا كم زخل سب فلت خلالو مجمريا بدرسنا برس اكاني مجمريا قور رخا مكا قرر هزوات لكا عزاق رد ويسال سايدرج اسمساك لذي لين انا ايسال حزقون يلكا كاخساخت قب خبو تملكتا اب كلو تاتلكا اب كلو دونا انترنت فيسبوك دي تزرقي همان اوكي انا قزاناون عطوخنا عطوخلنا بسوفت غيرنا عبزوخن كلالنا كوفتوخن كلالنا الكول غيرنا ومعطونا انحرات فينا عبدالي دازة عطوخلها معطو ببرغة غيرو فيستال ويكا عطوخ بزلوه شللتنا يابلنا بحاتي روسي خلنا تزلنا كتنقا غينا احجي بزي حمامزي سب نحب عطوخ ودي انهون عزيو شللتنا كان يقولكم اني زبط في الله اسرائيل دول لكم انا تعرف بملوكم قد بيبلوكم يعني اخو ميا يوم بزوح
ረኢዋ ቴንክ ዩ ለጆን ህቦ ዘሎ ብሮ ዘሎ ማህበረ ሰዓታት ሁሉ ካቶሌ እግዚአብሔር አሁን ተግብርካ ስለምታይ ትደ ኣብ ኩሉ ሸነኻት ናይ ትደኹም ከም ዘለኹም ሰብ ክርድኦ ክኽእል ኣለዎ ፀወታ ይኣኽለና ዘየድሊ ምድልላፍ ይኣኽለና ስለዚ እዞም ኣሕዋትና ዝግቦ ዘለዎ ኣስተምሮን ምኽሪ ከዓ ኩሉ ሰብ ክቕብሉ ብዝጋጣሚ ለቦዋ ይሕልፍ ይቐኒለ ጆን ኣብ ዘደል ናይ ሃበና ኣጆኩም ኣጆና እተሓጋገዝ ከዓ ሰብ በይኖም ዝቕም ደውና ከመይ ውዒልካ ከመይ ሓልካ ከኣንብሃሃል ምክንያቱ ብዙሕ ሰብ ኣብ ዘይረባ ብዙሕ ሰብ ሓሚሙ ኣሎ ግን ኣብ ገዝኡ ተዓፂብ ወላ ሓንቲ ክገብር ኣይ ገሊኡ እውን ቴሌፎን ደው ኢልካ ብዙ የልዕል ኣሎ ሰብ ውን ኣሕዋትና ክንድውለሎም ኣለና ዕርብትና ክንድውለሎም ኣለና ጎረቤትካ ክንድውለሉ ኣለካ ሕጂ ዓፂሉ ኣብ ዘለዋን በገዝኡ ብዙሕ ሽግር ተጋጥም ስለዝኽእል ሰብ እውን ሞራል ደገ ሓገዝ ትብባዕ እንዳተዳ ምሂንምደል ቴንክ ዩ ብጣዕሚ ደመስግን ኦኬ ምሳዕብታ ናይ ወዲ ዓይኖም ዝበላ ክውስኽልኩም ናብ ሕክምና ሲ ስታም ትመፁ ኣለኹም ትደኹም ኣለኹም ሓንቲ ነብሰ ፀወር ተደ ኮይና ወይ ገለ ተዘይኮይኑ በሪ ናብ ሚውኸደት ወይ ከዓ ናብ ናይ ክላሪትሲ ኣይትምፁ ኣይትድከሙ ይኽብለና ፀኒሑ ማለት እዩ ሓንቲ ወይ ናይዚ ሓዉና ግርማይ ዝብሎ ዘሎ ከዓኒ ሓደ እቲ ሓበሬታ ዝወፅእ ዘሎ ብሸለልትነት ክንሪኦ ይብልናን ዓይነት ናይቲ ሕማም ኣተሓዘ ከዓኒ ክነግረና ፀኒሒ ማለት እዩ ድሰማዕናዮ ሰሚዕና ክንከው ንኽእል ኢና ኣብዚኣ ሓንቲ ኮመንት ላትኒ ኣዚ ኣገዳሲ እንታይ ዝብል ዘሎ ጆን ነቲ ቤተክርስትያን ምህልላ ናይ ቤተክርስትያን ሲ ኣይትቃወሙ እዩ ዝብል ዘሎ ኣነ ኣይተቃወምኩውን ነገር ግን ኣብቲ ምእካብና ሽግር ስለ ዘሎ ኢና ንቃወሞ ዘለና እቲ ምቁዋም ካ ኣይኮነን ንኣብነት ኣብቲ ሽግር ኣብቲ ምእካብ ማለት እዩ ፖሊስ መፂኦም እንታይ ከም ዝወርደኩም ስለንፈልጥ ኢና ንዛርብኩም ዘለና ኣብቲ ምእካብኩም መፂኦም ብትንትን ከብልዎ ስለ ዝኽእሉ ሓይሊ ጎነፅ ክጥቀሙ ስለ ዝኽእሉ እሞ ከዓኒ ንዓና ክበና ዝኽእል ተስእሊ ስለ ዝረኣየና ኢና ሕጂ ንሕና ንዛረበሉ ዘለና ማለት እዩ እቲ ምእካብና እውን ንባዕሉ ኣዝዩ ኣሸጋሪ ስለ ዝኾነ ክትሕግዙ ደሊኹም ንዝጋብሔር ክትፅልዩ ደሊኹም ወይ ኣብ ገገዛኹም ኩም ክትፀልዩ ፀገም ዝበሃል የብሉን ኣምላኽ መን እዩ ኣብ ቤተክርስትያን ጥራሕ እዩ ዘሎ ዝበለ המחשב שלכם